ڪجهه ڏينهن پهريان ڀٽائي سرڪار جي ميلي جي وڊيو جتي هي جيڪو سسٽم آ اهو ماڻهو بجلي تي هلن ٿا پيا اصل ۾ هي ماڻهو ناهن جيڪا توهان دوستن کي مون ڏيکاري رهيو آهيان شاهه عبداللطيف ڀٽائي جي ميلي تي هي مان مووي رڪارڊنگ ڪئي آ مان پنهنجي چينل تي اڄ رکيان ٿو پيو منهنجي چينل کي سبسڪرائب ڪيو ۽ لائڪ ڪيو لک مهربانيون ٿي وينديون هي جيڪو به آهي جوڳي آ ۽ مايون دول وڄائي رهيون آهن ۽ ڪجهه سهرا به چئي رهيون آهن چڪي به پيسي رهي آ مائي اها آهي بجلي تي هلن ٿا پيا سنڌين ايتري ترقي ڪئي آهي جيڪا سنڌي ڪلچر ۽ سنڌي ثقافت جي نالي سان پوري دنيا ۾ نالو روشن ڪيو آ جيڪو توهان کي مان مووي ڏيکاري رهيو آهيان اهو سنڌي ڪلچر ڊي آهي هي بينظير جو مجسمو مجسمو ٺاهيو آ سنڌي ڪلچر پروگرام ۾ جيڪو ڀٽائي سرڪار جي ميلي تي آهي سبحان الله هي بينظير جو تصوير آ هي اسان جي سنگت ساٿ به گڏ آ اسان سان گڏ منهنجي يوٽيوب چينل کي سالار صوفي ون کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو توهان جي مهرباني ٿي ويندي توهان جو ڪوئي خرچ نه ايندو صرف هڪ بٽڻ سان منهنجي چينل کي تمام مضبوطي ٿي ويندي هي مائي آ جيڪي چڪي پيسي رهي آهي بجلي تي هلي رهي آهي. هي منهنجي تصوير آهي جيڪي توهان جي سامهون آهي. بس توهان دوستن جي هڪ لائڪ ۽ سبسڪرائب جي ضرورت آهي. ٻيو ڪجهه ڪونه توهان کان اسان گهرون ٿا. اهي به توهان جي لک مهرباني ٿينديون. هي سامهون جيڪو به آهي اهو بجلي تي سسٽم هلي ٿو پيو. هن هڪڙن قسم جن کي ڪپڙا ڪرائي هن کي بجلي تي هلائي ڇڏيو اٿئون. هي مائي دول وڄائي رهي آهي اها به بجلي تي وڄائي رهي آهي ٺيڪ آهي اصل مائي ناهي اها. ۽ هي سامهون هڪ دلهن آهي ڪنوار آهي جيڪي توهان کي نظر اچي رهي آهي. بتيون هلي رهيون آهن سبحان الله منهنجو چينل سالار صوفي ون توهان کي ياد هجي لک مهرباني ٿي وينديون سنڌ ۾ اڃا به ڪلچر ڊي هلي رهيو آهي سبحان الله هي مائي چڪي پيسي رهي آ بجلي تي ڪنوار جي روپ ۾ آ سبحان الله سبحان الله هي پرين پاسرن دوست ويٺا ني جيڪا هي هيڊن ڪپڙن سان همراهه ايندو پيا اهو هنن کي مشينري کي ٿوري اسپيڊ ڏيندو ۽ هي سهڻو گهوٽ کڙو آهي جيڪو سنڌي ڪلچر ڊي جي حساب سان سنڌي اجرڪ ۽ سبحان الله هي تان سامهون هيڊا ڪپڙا هڪ بجلي تي هلندڙ مشين هلائي رهي آهي سبحان الله سبحان الله ماشاء الله هي اسان جي سنگت کڙي آهي جيڪي توهان کي نظر اچي رهي آهي هي ميلي جو شو آ هي مامو باغ آ ۽ سنگت کي چئي رهيو آهي ته هلون هاڻي رات گهڻي ٿي وئي آهي هلون واپس هلون ته سنگت به ڪاٿي مڙي ٿي پئي انهن کي ڏاڍو مزو اچي ٿو پيو بس آهستي آهستي اسان کي به واپسي ڪرڻو آ بس هاڻي مان به نڪرندم مووي پوري رڪارڊنگ ٿي وئي سبحان الله پنهنجي تصوير به اچي وئي هاڻي اسان هلنداسين ها واهه سبحان الله.